ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ ئاۋازىم كەلگەن بولسا. ئاۋازىم كېلىۋېتىپتۇ، شۇنداقمۇ؟ ھە، ئاۋازىم خېلى ئوبدان كېلىۋاتىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، مەن باياتىن دېمەكچىدىم. ئەمدى مۇشۇ مېنىڭكى فېيسبۇك تور بېتىمدە، فېيسبۇك بېتىمدە دەيلى، يۈز بەتمۇ دەپ قويىدىكەن ئۇيغۇرچە. مۇشۇ تەدبىرياي فوتوس ئالبوم دېگەن مۇشۇ نېمىگە كىرىدىغان بولساق، مەسىلەن، بۇنى كۆچۈرۈپلا بۇ يەرگە ئالساق، نەق شۇ مېنىڭ ئالبوملارغا كىرىدۇ. كىرگەندىن كېيىن، ئاۋاز ياخشى كېلىۋېتىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەن داۋاملاشتۇراي. ھەمىشە كىرگەندىن كېيىن مېنىڭكى ئىستانبۇل سۆھبەت ئۇچۇرلىرى، تەدبىرياي كىتابلىرى دەپ بىر قانچە دانە ئالبوم بار. ئۇندىن كېيىن قاراخالا تىجارەت، مەن ئىشلەۋاتقان ياپونىيە زىيارىتى، ئۇ، بۇ دېگەندەك بولاپ، مەسىلەن، تەدبىرياي كىتابلىرىنىڭ ئۈچ دانە ئالبوم بار. ئاندىن كېيىن مېنىڭ ئەڭ ئاساسلىق تونۇشتۇرماقچى بولغىنىم ئەسمائىل ھۇسنا. قۇرئانغا كۆرە ئاللاھنىڭ گۈزەل ئىسىملىرى دېگەن مۇشۇ مەزمۇن. بۇ مەزمۇننى، قەدىرلىك قېرىنداشلار، ما يەردە قۇرئانغا كۆرە ئاللانىڭ گۈزەل ئىسىملىرى، ما يەردە قۇرئانغا كۆرە ئەسمائى ھۇسنا كاتالوگى. بىر كاتالوگ بولۇپ، ئاشۇ كاتالوگدىن PDF ئەمدى ئۇ. مەن رەسىمگە ئايلاندۇرۇپ، رەسىملەرنى مۇشۇ يەرگە ئالبوم ياساپ قويدۇم. ھەم ماۋۇ ئەسلى چىققان كىتاب ماۋۇچۇ. قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا دېگەن كىتاب ئۆزى مۇشۇ. بۇ يەردە مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ كىتابى قۇرئانغا كۆرە ئاللاھنىڭ گۈزەل ئىسىملىرى دەپ بىرىنچىسىنى ئەر-رەب دېگەن ئىسىمنى تەرجىمە قىلىپ، ئۆز ۋاقتىدا بىز ئۈندىداردا پايلاشقان. 2014-يىلدا كەپكەن، 8 يىل بۇرۇن بۇ ئىشلار بۇچۇ. بۇنىڭ نەزەرىيە دائىرە، ئۇندىن كېيىن قۇرئان چەرچىۋىسى، قۇرئانى دائىرە دېگەندەكچۇ مۇشۇنداق مەزمۇنلارنى قىلغان. پىلانلىغۇچى ئابلىز بەشتوغراق. تەرجىمە تەھرىر باتۇر قاراخانلى. قۇرئانغا كۆرە ئاللانىڭ گۈزەل ئىسمى دەپ يۇتۇبتا دەرسنىڭكى ئەسلى نېمىسىنى يۇتۇبقا نېمە قىلغان، چىقىرىپ قويغان. دەرسلەرنىڭ ئۇلانمىلىرىنى بەرگەن ئەمدى. مېنى ئەلنۇر 024، ئۇ چاغدا ئۈندىداردا شۇنىڭ بىلەن پايلاشقان. ئۇ چاغدا ھاياتكىتابىم.كوم، ھازىر يۈزلەن.كوم. مۇشۇ تەرىقىدە پايلىشىپ بىر خىزمەتلەرنى قىلغانتۇق. ئەمدى دېمەكچى بولغىنىم، بۇنىڭدىن باشقا بۇ يېڭىدىن مەن نېمە قىلغان ئالبومدىن ئىككى ئالبوم بار. بۇ ئالبوملارنىڭ بىرسىدە يەنە قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا كاتالوگىدىن نېمە قىلىنغان، رەسىمگە ئايلاندۇرۇپ قويۇلغىنى ماۋۇچۇ. بۇنىڭدا نېمە بار دېسەڭلار، بۇ يەردە ئاللاھنىڭكى قۇرئانغا كۆرە 99 ئىسمىنى بىزنىڭ بىر ئۇستاز، تۈركىيەدىكى بىر ئۇستاز ئاللانىڭ 99 ئىسمىنى رەسىم شەكلىدە، قۇرئانغا كۆرە ئىسىملار بۇلارچۇ. ئاشۇ ئاللا ئۆزىنى تەرىپلىگەن ئىسىملارنى، ئىسىم سۈپەتلىرى، ئىسىملىرىنى 99-ىنى شۇ رەت تەرتىپ بويىچە، قۇرئاننىڭ نازىل بولۇش تەرتىپى بويىچە مۇنداق، مەسىلەن، ئاللا، ئۇندىن ئاللانىڭ بىرىنچى ئىسمى رەب، ئىككىنچىسى راھمان، ئۈچىنچىسى رەھىم، تۆتىنچىسى مالىك، بەشىنچىسى ئەكرەم دېگەندەك مۇنداق كېلىپ 99 ئىسىم بار. Her ne ki aklınıza geliyor, o Allah değil. بۇ قۇرئانى كەرىمدىكى بىر ئايەت. ئۇنىڭدىن كېيىن ئاللاھنىڭ ئىسىملىرىنى رەسىملەردىن ئاڭلىماق دەپ، بۇ ئادەم بۇ رەسىمنى سىزىقلىق. رەسىمنى سىزىپ، ھەتتا كىتابىنى چىقىرىقلىق. مانا مۇشۇنداق ھەر بىرسى بىر رەسىم. يەنە 99 ئىسىم. ئانىڭ بىلەن 100 دانە رەسىم ئىشلەيدۇ، ماي بوياقلىقچۇ. ماي بوياقلىق رەسىم ئىشلەپ، ئۇنىڭدىن كېيىن ھەر بىر رەسىمنىڭ، مەسىلەن، مانى قارىساڭلار، ئەر-رەب، ئەتراپتا قۇرئان كەرىمنى ئوقۇۋاتقان قىزلارنىڭ رەسىمى، ئاياللارنىڭكى، مەسىلەن. بۇنى نېمە دېمەكچى بۇنىڭ دېسە، بۇ يەردە چۈشەندۈرۈلگەن. مەسىلەن، ئەر-رەب، تەربىيە ئەدەن. تەربىيەسىندە ئەشسىز، بەنزەرسىز ئولان. يەنى تەربىيە قىلغان، تەربىيىسىدە تەڭداشسىز بولغان، ئۇنىڭ ئوخشىشى بولمىغان دېگەن مەنىنى بىلدۈرىدۇ دەپ ناھايىتى قىسقىلا ئاندا ئاپتۇ. ئۇنىڭدىن كېيىن رەب ماستىرى، رەبنىڭكى، سۆزنىڭكى يىلتىزى تەربىيە ئەتمەك، يەنى ئىسلاھ ئەتمەك. يەنى ئىسلاھ قىلماق، يېتىشتۈرمەك، يەنى يېتىشتۈرۈش، باقماق، بېقىش. مەسىلەن، بىزدىن باقماق دەپ ئالىمىزغۇ، باقماق دەپ. گۆز قۇلاق بولماق، يەنى كۆز قۇلاق بولۇش. ھەممىسى ئۇيغۇرچە، يەنى تۈركچە قەدىم. مانالىرىنا گېلىر. مۇشۇ مەنالارغا كېلىدۇ دەپتۇ. ئاندىن كېيىن تەربىيە bir şeyi basit halinden kemal noktasına doğru aşama aşama inşa edip geliştirmektir. مەن قايسى كۈنى ھېلىقى باي دادام، كەمبەغەل دادام دېگەن، يوقسۇل نامرات دادام دېگەن كىتابتىمۇ شۇ تەربىيە توغرىلىق، تەربىيە ئەرەبچە گەپ دەپ، ئاشۇ يەردە مەناسىنى بېرىپتۇ، مۇشۇنىڭغا ئوخشاش. يەنى بىر نەرسىنى ئاددىي ھالىتىدىن كامالغا ئۇلاشتۇرۇش ئۈچۈن، يەنى يۇقىرى كامال نۇقتىسىنا دوغرۇ، ئاشۇنىڭغا قارىتا ئاشاما ئاشاما، پەيدىن پەي، يەنى ئاستا ئاستا، قەدەممۇ قەدەم دەيمىزغۇ، تەدرىجىي، ھەممىسىنىچۇ ئىنشا ئەدىپ گېلىشتۈرمەكتۇر. ئۇكام، ئەلەيكۇم ئەسسالام. بۇيرۇڭ. بولدى، بولدى. ئابدۇلئەزىز بەشتوغراق دېسىڭىز بولدى. جۇمۇ؟ ماقۇل، رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. مانا دەرس جەريانىدا تېلېفون كېلىپ قالدى، مۇھىم بىر يەردىن، كەچۈرۈسىلەر. مۇشۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ئەر-رەب، مانا رەسىمنى كۆردۈڭلار ئالدىدا. مۇشۇنى چۈشەندۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز قۇرئان كەرىمدىكى ئاش ئەر-رەب دېگەن، يەنى رەب دېگەن كەلىمە ئۆتكەن بىر قانچە ئايەتنى، مەسىلەن، ئۈچ دانە ئايەتنى كۆرسىتىپتۇ. ئوقۇ ياراتان رەببىڭ ئادىدا. بۇ تۇنجى قېتىم چۈشكەن ئايەتقۇ بۇ. شۇڭلاشقا بىرىنچى بولاپ مۇشۇ رەب دېگەن، يەنى رەببىڭ ئادىنا دەپ ئاللا ئۆزىنىڭ ئىسمىنى تونۇشتۇرۇۋاتىدۇ. شۇڭا بىرىنچى بولاپ كېلىدۇ. ئەلەق سۈرىسىنىڭكى، يەنى 96-سۈرىنىڭ بىرىنچى ئايىتى. ئاپام باشلايمۇ؟ ئالو. ھە. مۇنداق ئۈچ دانە ئايەت بار، مەسىلەن. ئوقۇ ياراتان رەببىنىڭ ئادىلا، ئادىنا، رەب، ئەنە ئىككىنچى ئايەت ياسىن سۈرىسىنىڭ 36-سۈرىنىڭ 58-ئايىتىنى مىسال قىپتۇ. رەھىم بولغان رەببىڭدىن كەلگەن سۆزلۈك بىر قۇرتۇلۇش باراتىدۇر بۇ ۋەھىي. يەنى بۇ ۋەھىي رەھىم بولغان رەببىڭدىن كەلگەن دەپ، ئاللانىڭ ئىسمى رەب دەپ ئۇنى كۆرسىتىۋاتىدۇ. سۆزلۈك بىر، يەنە سۆزدۇر. قانداق سۆزدۇر؟ بىر قۇرتۇلۇش باراتىدۇر بۇ ۋەھىي دەپتۇ. يەنى مۇشۇ ۋەھىي ئاللانىڭ رەھىم بولغان رەببىڭدىن كەلگەن مۇشۇ سۆز، كالام بىر قۇرتۇلۇش، يەنى ئازاد بولۇش، نېمىگە ئېرىشىش، ئازادلىققا ئېرىشىش، ئەركىنلىككە ئېرىشىشنىڭكى بىر باراتىدۇر بۇ ۋەھىي. شۇنىڭكى بىر نېمىسى، ۋاسىتىسى دېمەكچىدە. ئۇ ئالەملەرنىڭ رەببىدىن ئىندۈرۈلمىدۇر. يەنى ۋاقىئە 56-سۈرە، 80-ئايەت. ئۇ ئالەملەرنىڭ رەببىدىن ئىندۈرۈلگەن، يەنى چۈشۈرۈلگەن، نازىل بولغان دېمەكچى. ئۇ باشقا بىر يەردىن كېلىپ قالغىنى يوق، ئۆزى يېزىپ ئالغىنى يوق. ئۇ ئاللاھتىن كەلدى دېمەكچى، رەببىدىن. يەنى بۇ رەسىمدە، ئاستىدا مانا رەسىمنىڭكى ئاشۇ نېمىسىنى بېرىدۇ، چۈشەندۈرۈشىنىچۇ. بۇ رەسىمدە رەب ئەسماسىنىڭ ئاڭلىمىدىن بىرى بولغان تەربىيە ئەدەن، يەنى كامال نۇقتىسىنى دوغرۇ ئىنشا ئەدەن مەناسىنى قوللاندۇق. يەنى بۇ رەسىمدە ئەمدى مۇشۇ ئەسمانىڭكى، رەب ئەسمانىڭكى بىر قانچە مەنىلىرى باركەن، شۇ مەنىلىرىنىڭ ئىچىدىن ئاڭلىمىدىن بىرى بولغان تەربىيە ئەدەن، يەنى تەربىيە قىلغۇچى، يەنى كامال نۇقتىسىنا دوغرۇ، يەنى ئەڭ يۇقىرى شۇ سەۋىيەسىگە دوغرۇ كامال تاپىدىغان يېرىگىچە ئىنشا ئەدەن، ئۇنى قۇرۇپ چىقىدىغان، تەربىيەلەيدىغان، ئىنشا قىلىدىغان مەنا دېگەن مەناسىنى قوللاندۇق دەپتۇ رەسىمدە. شۇ قۇرئان كەرىم ئاشۇنداق سىزنى تەربىيەلەيدۇ دەپ دېگەن مەناسىنى قوللاندۇق دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىدا ئىلاھىي تەربىيەدىن ناسىپ ئەتمەك، ناسىپلەنمەك ئۈچۈن قۇرئان ئوقۇيان بىر قىز قۇرئان ھالقىسى ئىلە گۆستەرمەيە چالىشتۇق. بۇنىمۇ يەنە ئاشۇنىڭكى ئىلاھىي تەربىيەدىن نېسىبىمىزنى، نېسىپلەنمەك ئۈچۈن، نېسىبىمىزنى ئېلىش ئۈچۈن قۇرئان ئوقۇيان دەيدۇ. يەنى ئىلاھىي، ئاللا مېنى تەربىيەلىسۇن دەپ قۇرئان كەرىمنى ئوقۇغان بىر قىز قۇرئان ھالقىسى. مانا قارىساڭلار ھالقا، چەمبەرغۇ، قۇرئان چەمبىرىكى. قۇرئان ھالقىسى. بىر قىز قۇرئان ھالقىسى ئىلە گۆستەرمەيە چالىشتۇق دەپتۇ. راھمان ئولان رەببىمىزىن بىزى ئىسلاھ ئەتمەك ۋە قۇللۇق بىلىنجى ئىلە يېتىشتۈرمەك ئۈچۈن كىتابلار ۋە پەيغەمبەرلەر گۆندەرمىسى ئۇنىڭ رەبلىكىنىڭ ئەڭ ئاچىق دەلىللىرىدىن بىرىدۇر. يەنى دېمەكچى بولغىنى، قۇرئان تەربىيەچى دېگەن ئاشۇ يېتىشتۈرگۈچى دېگەن مەنىنىڭ ئىچىدە تەربىيە، رەب، تەربىيە ئەتكۈچى دېگەن، تەربىيەلىگۈچى دېگەن ئاشۇ ئىسمىنى ئالدۇق. ئۇنىڭدا شۇ قىز قۇرئان ھالقىسىدىن بىرنى قۇرئان بىلەن ئۆزىنى ئىنشا قىلىش ئۈچۈن، ئۆزىنى يېڭىلاش ئۈچۈن، يېڭىدىن قۇرۇپ چىقىش ئۈچۈن ئوقۇغان قىزلىق قۇرئان ھالقىسىنىڭ رەسىمىنى سىزدۇق. رەھمان بولغان رەببىمىزنىڭ، رەھمان بولغان رەببىمىزنىڭ بىزنى ئىسلاھ ئېتىشى ۋە قۇللۇق بىلىنجى، يەنى شۇئۇرى، قۇللۇق ئېڭىنى يېتىشتۈرۈش ئۈچۈن كىتابلار ۋە پەيغەمبەرلەر گۆندەرمىسى، ئۇنىڭكى ئاللانىڭ بىزنى ئىسلاھ قىلىش ئۈچۈن، بىزنى ياخشىلاش ئۈچۈن، ئەڭ ياخشى سەۋىيەگە يەتكۈزۈش ئۈچۈن بىزنى، ئۇندىكى قۇللۇق بىلىنجى ئىلە يېتىشتۈرمەك ئۈچۈن. يەنى بىزنى پەقەت باشقىلارغا قۇل ئەمەس، پەقەت ئاللاھقىلا قۇل، ئاللاھقىلا بەندىچىلىك قىلىدىغان قىلىپ تەربىيەلەش ئۈچۈن كىتاب ۋە پەيغەمبەرلەر، كىتاب ۋە رەسۇل، پەيغەمبەرلەر گۆندەرمىسى ئۇنىڭ، يەنى ئەلچىلەرنى، يەنى كىتاب ۋە ئەلچىلەرنى ئەۋەتىشى، گۆندەرمىسى ئۇنىڭ رەبلىكىنىڭ، يەنى رەب تەربىيەلىگۈچىنى، رەب بولغان ئاللا ئىكەنلىكىنىڭ ئەڭ ئاچىق دەلىللىرىدىن بىرىدۇر. مەسىلەن، بىز دائىم بىسمىللاھىررەھمانىررەھىم دەيمىز، شۇنداقمۇ؟ ئەر-راھمانىر راھىم، مالىكى يەۋمىددىن دەپ. مانا ئاشۇ دەسلەپكى سۈرە فاتىھەنى باشلىغان چاغدا شۇ يەردە رەب كېلىدۇ. شۇڭا بىرىنچى قېتىم نازىل بولغان ھېلىقى ئايەتتىمۇ شۇ رەب. ئىقرا بىئىسمى رەببىكەللەزى خەلەق. بىئىسمى رەببىكەللەزى خەلەق. شۇڭا بۇنى مۇنداق چۈشەندۈرىدۇ. ئاندىن كېيىن ئىككىنچى بىر رەسىم، ئىككىنچى ئىسىم بولغان باياتىن مانا بۇ دەرىجىدە كۆردۇققۇ. رەب، ئۇندىن كېيىن ئىككىنچىسى راھمان. ئەمدى راھماننى ئىپادىلەش ئۈچۈن بۇلار گۈلنى قوللىنىپتۇ. يەنى ئەر-راھمان، رەھمەتنىڭ سونسۇز قاينىغى، رەھمەتنىڭ سونسۇز، چەكسىز، يەنى قاينىغى، پۈتمەس، تۈگىمەس مەنبەسى. ئۆزۈندە سونسۇز رەھمەت ساھىبى ئولان. ئۆزۈندە، يەنى ئۆزىدە، جەۋھىرى ئۆزىدە، يەنى چەكسىز رەھمەت ئىگىسى بولغان ئۆزىچۇ دېگەن قىسقا مەناسى بېرىپ، يەنە شۇ ئەر-راھمان، ئاشۇنىڭكى بىر قانچە دانە قۇرئان كەرىمدىكى ئايەتلەرنى كەلتۈرۈپتۇ. ئىستەر ئاللاھ دىيە يالۋۇرۇپ ياقىرىن، ئىستەر راھمان دىيە. ئونا ھانگى بىرى ئىلە يالۋۇرسىڭىز يالۋۇرۇن، ئەمما ئۇنتۇمايىنكى، ئەڭ گۈزەل نىتەلىكلەر ۋە تۈم مۇكەممەللىكلەر ئونا مەخسۇستۇر. ئىسرا سۈرىسى، يەنى 17-سۈرىنىڭ 110-ئايىتى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ مەنىسىنى چۈشەندىڭلار. ئۇنتۇماكى، رەببىڭىز ئۇ راھماندۇر. يەنى تاھا سۈرىسى، 20-سۈرىنىڭ 90-ئايىتى. رەھمىتىم ھەر شەينى قۇشاتمىشتۇر. ئاللاھ دەۋاتىدۇ ما گەپنى. ئەئراف سۈرىسى، 7-سۈرىنىڭ 156-ئايىتى. مۇشۇ يەردە مېنىڭ رەھمەت بار، شۇنداقمۇ؟ راھمان قۇرئاننى ئۆگەتتى، ئىنساننى ئۇ ياراتتى. ئىنسانا كەندىنى ئىپادە ئەتمەينى ئۇ ئۆگەتتى. يەنە راھمان سۈرىسى، 55-سۈرە، 1-ئايىتىدىن 4-ئايەتكىچە. بۇ ئاجايىپ. مانا ما 1-ئايەت، 4-ئايەتكە قارىساڭلار، مانا راھمان دېگەن سۈرىنىڭكى. راھمان. قۇرئاننى ئۇ ئۆگەتتى. يەنى ئاللا ئۆگەتتى قۇرئانى كەرىمنى. مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولسۇن، بىز ئۆگەنگەن بولساقمۇ شۇ ئاللانىڭ دېگىنى بويىچە ئۆگىنىمىز. ئىنساننى ئۇ ياراتتى. قۇرئان ئۆگەتتى، ئىنساننى ياراتتى. ئىنسانا كەندىنى ئىپادە ئەتمەينى ئۇ ئۆگەتتى. ئۆزىنى بايان قىلىشنى، ئۆزىنى ئىپادىلەشنى، دېمەكچى بولغىنى دېيەلىشنى، شۇنداقمۇ؟ ئۇ ئۆگەتتى دەيدۇ. ئۇ ئۆگەتتى سىزگە دەۋاتىدۇ. ئەمدى بۇ رەسىمدە، ئەنە ئاستىدا رەسىمنى چۈشەندۈرىدۇ. بۇ رەسىمدە ئۆزۈندە مەرھەمەتلى ئولان راھمانىن مەرھەمەتى سونۇجۇ تەسەۋۋۇرۇمۇزۇن ئىنشاسى ئىچىن پەيغەمبەر ئاراچىلىقى ئىلە بىزلەرە قۇرئانى ئۆگەتمىسى سېمبولىزە ئېدىلمىشتىر. ئەسلىندە بۇ ئىلاھىي تەربىيەنىڭ مەرھەمەت ۋە شەپقەت تەمەللى ئولدۇغى ئاڭلىتىلماقتىدۇر. تىپقى راھمان سۈرىسىندىكى ئىلك ئايەتلەردە ئولدۇغى گىبى. يەنى مۇشۇنداق ھەر بىر رەسىمنىڭ ئارقىسىدا، PDF كىتابتا ئۇنىڭكى مەناسى بار. ئۇنى چۈشەندۈرگۈلۈك. نېمىشقا رەسىمنى بۇنداق سىزدىم دېگەندە، ئاستىدا دەپ قوياقلىق. ئەسلىدە بىر رەسىمدىن بىز نېمە قىلىش ئۈچۈن، ھۇزۇر ئېلىش ئۈچۈن، رەسىمنى چۈشىنىش ئۈچۈن، ئەمدى بۇ رەسسام دەپ بەرمىسىمۇ، بۇنداق رەسىمگە قاراپ تۇرۇپ، ئەسلى رەسسامنىڭ نېمە دېمەكچى، قايسى نەرسىنى ئىپادىلىمەكچى ئىكەنلىكىنى چۈشىنەلىسەك، ئۇ چاغدا تېخىمۇ ياخشى بولىدۇ. مانا مۇشۇ گۈلنى، قۇرئانى كەرىمنى، پۇراق بۇنىڭدىن، ئەمدى گۈلنىڭكى پۇرىقىنى بىلىسىلەر، ھەممە مەھلىيا بولىدۇ. قۇرئانى كەرىممۇ ئىنساننى ئوقۇغانسېرى، بىلىم ئاشقانسېرى ئۆزىگە مەھلىيا قىلىدىغان، بىزنى تەربىيەلەيدىغان، رەھمەتنى ئۆگىتىدىغان، رەھىم بولغان ئاللاغا، راھمان بولغان ئاللاغا يېقىنلىشىشقا، ئۇنى تېخىمۇ ياخشى چۈشىنىشكە ئۈندەيدۇ. شۇنى سىمۋول قىپتۇ. شۇ مۇنداق كەتسەك، مانا، مۇ يەردە مەسىلەن، قايسىنى دېمەكچى دېسە، بۇ رەھىم سۈپىتىنى دېمەكچى ئىكەن. ئەر-رەھىم، ئەل-مالىك، مەسىلەن، ئەل-ئەكرەم، ئەل-ئىلاھ، ئەل-ۋەكىل. مۇنداق كېتىدۇ ئەمدى ئۇچۇ. مەن بۇنى شۇ رەسىم ھالىتىدە چىقىرىپ قويدۇم، قەدىرلىك قېرىنداشلار. مېنىڭكى شۇ نېمەمگە كىرسەڭلار چىقىدۇ بۇ. PDF نۇسخىسىنىمۇ ئۆزىمىزنىڭكى شۇ yuzlen.net دېگەن تور بېتىمىز بار. ئاشۇ يەردە بىز پايلىشىپ قويايلىق، قەدىرلىك قېرىنداشلار. شۇ يەردىن نېمە قىلىۋالساڭلار بولىدۇ. دېمەكچى بولغىنىم، ئەسمائىل ھۇسنا، ئەمدى ئاللانى بىز ھەقىقىي تونۇيمىز دېسەك، مانا مۇشۇنداق ياخشى يېزىلغان كىتابلار بار، مۇشۇنداق PDF كىتابلىرى بار. بۇلارنى ھەقسىز چۈشۈرۈپ، ئەگەر تۈركچە بىلسەك، تۈركچىسىنى ئوقۇپ قىلساق ياخشى. ئەمدى بىز ھەر قانداق ئادەم ئۆزىنى ئەڭ ياخشى باشقىلارغا چۈشەندۈرەلەيدۇ. باشقا بىر ئىنساننى ياكى ھەر قانداق بىر نەرسىنى، مەسىلەن، مەن ئۆزۈمنى دېسە، مەن باشقىلارغا چۈشەندۈرسەم، تېخىمۇ ياخشى چۈشەندۈرەلەيمەن. باشقىلار مېنى چۈشەندۈرسە، تونۇتسا، ئۇ چاغدا يا ئارتۇق يا كەم تونۇتۇپ قويۇشى مۇمكىن. شۇڭا ئاللاھمۇ ئۆزىنى قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭكى ئىسىملىرىنى، گۈزەل ئىسىملىرىنى تونۇشتۇرۇپ قويغانلىق. بىز ئاللانى شۇ بويىچە تونۇغان ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن كېيىن بىز تېخىمۇ ياخشى ئىبادەتلىرىمىز جايىدا ماڭىدۇ دېمەكچى. بۈگۈن بىراز زۇكام بولۇپ قالغىنىممۇ، بۇرنۇم سەل ئاۋارە قىلىۋاتىدۇ، قېرىنداشلار. مۇشۇنداق، بۇنى سىلەر مېنىڭ مۇشۇ ئالبومۇمغا كىرىپ، مۇشۇ يەردىن پايدىلانساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاندىن كېيىن كىتابنىڭكى نېمە قىلىش ئادرېسلىرىمۇ مۇشۇ يەردە بار. ما ئىككىنچى بىر نېمە ئىكەن، قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا. قېنى، بىر، مانا 100 ئىچەرلىك، مانا 233 ئىچەرلىك دەپتۇ. مۇ يەردە 202 ئىچەرلىك. مەسىلەن، مانىغا كىرسەك، بۇ قايسى دېسە، بۇنى مەن، بىر قېرىندىشىمىز ئىشلەپ چىققان بىر دانە ئەسمائىل ھۇسناغا ئالاقىدار، مەسىلەن، مانا رەسىم بىلەن ئانىڭ مەناسىنى چىققان ئايەتلىرىنىچۇ، مانا قىسقا، بۇ يەردىكىسى، مەسىلەن، ئەل قائىم، ئەشسىز، ئا كىتابتىن پايدىلىنىپ تۇرۇپ، ئا كىتابتىكى ئىككى بېتىنى بىرلەشتۈرۈپ، مۇنداق بىر نەرسە ئىشلەپ چىققان. شۇكەن ماۋۇچۇ. مەن مۇشۇنى ھەر بىرسىنى رەسىمگە تارتىپ، مۇشۇنداق ئىشلەپ قىلىپ قويۇپتىكەنمەن مانا. بىز مۇشۇ نېمىنى ئۆگەنمەكچى، مۇشۇ ئەسمائىل ھۇسنانى. ئىنشائاللا ئۆگىنىش جەريانىدا بۇلارنى بىر تەرجىمە قىلىشنى نېمە قىلارمىز؟ قول تۇتۇشۇپ، قول تۇتۇشۇپچۇ. ئەل باسىر. بۇلارنى بىز ئۇيغۇرچە مەناسىنى بىلسەك، ئۆگەنسەك، ئۆزىمىز ئىبادەت قىلىۋاتقان ئاللاھنى تېخىمۇ ياخشى چۈشەنسەك، ئۇ چاغدا ئۇنىڭدىنمۇ ياخشى ئىش بولامدۇ دەيمەن. مۇشۇنى مەن سىلەرگە بىر ئۇزۇن بوپتىكەن، ئىككىنچى ئاينىڭ 19 بۈگۈن، بىز كوۋىد دېدۇق، ئۇ دېدۇق، بۇ دېدۇق، ئۇنداق قىلىپ، شەنبە كۈنلۈكلىرى سىلەر بىلەن بىر دەرس قىلىپتۇق بىرلىكتىچۇ. 2-3 يىل بولۇپ قالدى، ئۇنى قىلالماي قالدۇق ئەمدى. ئەمدى مۇشۇ نېمە بىلەن ئەمدى ئىنشائاللا قىلىپ كەتسەك دېگەن ئۈمىدتە مۇشۇنى سىلەر بىلەن پايلاشتىم، قەدىرلىك قېرىنداشلار. مېنىڭكى شۇ فېيسبۇكۇمدىن مۇشۇ ئەسمائىل ھۇسنانى تېپىپ، مۇشۇلارنى چۈشۈرۈپ، ئۆزۈڭلار نېمە قىلساڭلار بولىدۇ دېمەكچىتىم. ھازىر بۇنىمۇ پايلىشىۋېتەي، سىلەر بىلەن ئورتاقلىشاي دېمەكچى. كەينىگە كەلسەك، مەسىلەن، فوتو ئالبوم ئۈستىدە. بۇنداق تۇرمايدۇ بۇ. يەنە بۇ يەردە. كىتابنىڭكى نېمىسى، چۈشۈرۈش ئادرېسلىرى دېگەندەك نەرسىلەر بارتتى بۇنىڭچۇ. بىزنىڭ يۈزلەن تورىدا PDF بار. PDF. ئەگەر ماڭا خەت يازساڭلار، مەن ئايرىم ئەۋەتىپ بەرسەم بولىدۇ. ئۇندىن باشقا بەلكى مۇشۇ يەردە چىقىشى مۇمكىن بۇچۇ. مەزمۇننى سېنى ئاشۇ ئالدىمغا يوللىغان ۋاقتىمدا ئاشۇ نېمە قىلىش ئادرېسىنىڭ ھەممىسىنى شۇ يەرگە قىلىپ قويغانتىم. چىقىرىپ قويغانتىم بولمىسا. نەگە كەتتى بۇ؟ خېلى جاپا تارتىپ چىقارغان نەرسىلەر بۇ. بولمىسا مەن ھازىر ھەمىشە ئۆزۈمنىڭكى تېلېفون ئارقىلىقلا ئاشۇ ئادرېسىنى يوللىۋېتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇ يەردىن مېڭىپ كۆرسەڭلار بولىدۇ. ھازىر يوللايمەن. تاپتۇرۇڭ قېرىنداشلار. ھازىر. شۇ مۇنداق ئەسمائىل ھۇسنانى ئەمدى يېيىش، بۇنى توغرا ئۆگىنىش ھەر بىر مۇسۇلماننىڭكى قىلىشقا تېگىشلىك ئىشى دەپ ئويلايمەن. ئۆگەنمىسەڭلارمۇ بولىدۇ، لېكىن بىز شۇ تېخى توغرىسىنى، تېخى بىزنىڭ كاللىمىزدا خاتا چۈشىنىۋالغان ئاللاھنى ئەمەس، ئاللا ئۆزى بىزگە توغرا ئۆگىتىپ قويغان. ئاشۇ ئاللاھقا ئېتىقاد قىلساق، بىز تېخىمۇ ياخشى ئىبادەتنى جايىدا قىلغان بولىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مەن ھازىر يوللاپ قويدۇم، مېنىڭ فېيسبۇكنىڭكى نېمىسىگە كىرسەڭلار. مەن ھازىر يوللىدىم. مۇشۇ يەردە مېنىڭ ئەسمائىل ھۇسنا دەرسلىرى دەپ بار. ئەسمائىل ھۇسنا دەرسلىرى. مەن نېمىگىمۇ چىقىرىپ قويدۇم بۇ دەرسلەرنى. تەدبىر ياي رادىيوغا سپوتىفايدىن قويۇش لىستىسى قىلىپ قويدۇم. شۇ يەردىن ئاشۇ ھەر بىر دەرس ئارقىلىقمۇ ئۆگىنەلەيسىلەر. ئاندىن كېيىن يۇتۇب قانىلىدىن ئۆزىنىڭكى، ئۇستازنىڭكى سۆزلىگەن دەرسلىرىنى كۆرەلەيسىلەر. ئۇندىن باشقا كاتالوگلىرىنى، ما كاتالوگنى دېمەكچى. ما كاتالوگنى ئاشۇ ھۈسەيىن گۈرگەر ئۇستازنىڭ ئۆزىنىڭ تور بېتى بار. ئاشۇ تور بەتتىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. ئۇ تور بەت قۇرئاندىن ھايات. قۇرئاندىن ھاياتا دەپتۇ. قۇرئاندىن ھاياتىمىزغا، تۇرمۇشىمىزغا دېگەن تور بېتى بار. بۇنى ئاچساق، مەسىلەن، مۇشۇ تور بېتى. بۇ يەردە مانا ئەسمائىل ھۇسنا ئاچىقلىما. مۇشۇ يەردىمۇ بار. قېرىنداشلار، مۇشۇ يەردىمۇ شۇ رەسىم بار، چىقىدۇ، مۇشۇ يەردىن كۆرسەڭلار بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ما يۈزلەن دېگەن تور بېتىمىز بار بىزنىڭچۇ. بۇ يەرنى باسساڭلار، كاتالوگ دەرھال ئالدىڭلارغا چىقىدۇ. چۈشۈرۈش ئادرېسى مانا. yuzlen.net books slash ئەسمائىل ھۇسنا دەپ نۇقتىلىق. بۇ يەردىن PDFنى چۈشۈرەلەيسىلەر. بۇ چۈشۈپ تۇرسۇن. ئۇنىڭدىن كېيىن گۇگل درايۋغىمۇ چىقىرىپ قويدۇم. فېيسبۇكتىكى چىقارغان نەرسە نېمىنىمۇ چىقىرىپ قويدۇم، ئۇلانمىسىنى. ئۇندىن كېيىن فلىكر بار مۇ يەردىچۇ. فلىكرنى، ئۆزۈمنىڭكى فلىكر ھېسابىمغا چىقىرىپ قويدۇم. بۇ يەردىنمۇ كۆرەلەيسىلەر مېنى. مانا، بۇ يەردىنمۇ كۆرەلەيسىلەر. ئۇنىڭدىن باشقا يەنە بۇ يەردە فوتو. گوگلنىڭ فوتو دەپ بىر نېمىسى بارغۇ. قۇرئانى گۈرە ئەسمائىل ھۇسنا كاتالوگى دەپ مانا چىقىرىپ قويدۇم. بۇ ئارقىلىقمۇ كۆرەلەيسىلەر، قەدىرلىك قېرىنداشلار، ھەم باشقىلار بىلەن پايلىشالايسىلەر بۇنى. چۈشۈرۈپ كۆرسەڭلار، ما يەردە چۈشۈۋاتىدۇ بۇ كىتاب. ئىشقىلىپ، مانا، درايۋ، گوگل درايۋ. بۇ يەرگە باسساڭلار، كىتابنىڭكى چۈشۈرۈش ئادرېسى. گوگل، مانا، نېمىدىكىچۇ؟ ئەسما زىپ دېگەن شۇ. شۇ يەردىن چۈشۈرسەڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. خېلى جىق ئادەم چۈشۈرۈۋېلىڭ بۇنى. ئۇندىن باشقا سپوتىفاي. يەنە باياتىنلا ئۈستىدە دەپ ئۆتتۈم. بۇ يەرنى باسساڭلار، سپوتىفايدا چىقىرىپ قويغان دەرسلەر. بۇ دەرسلەر ئەل ئەسمائىل ھۇسنا دەرسلىرى. بۇنىڭدا ھەممىسىنى رەت تەرتىپ بويىچە بىرىنچى دەرستىن 5، ئۇندىن كېيىن ئاشۇ ھەر بىر دەرستە نېمە سۆزلىنىدىك، ھەر بىر چىقىدىغان نەرسىدىچۇ، ئاشۇلارنى تارتىپ ھەممىسىنى نېمە قىلغىلىق. ھە، بۇنىڭدىن پايدىلانساڭلار بولىدۇ. يولدا كېتىپ بېقىپ، ماشىنىدا، ئاپتوبۇستا ماڭغان ۋاقتىدا قۇلاق بىكار تۇرمىسا، يەنى توغرا بولغان نەرسىنى ئاڭلىساق، ئىنشائاللا، تېخىمۇ پايدىسى بار دەپ ئويلايمەن. ماۋۇ يۇتۇب قانىلى ئەمدىچۇ، ئەسمائىل ھۇسنانىڭكى. قۇرئان كۆرە ئەسمائىل ھۇسنا. ھە، ماۋۇ نېمىسى ئىكەن؟ ئاشۇ كىتابتىن پايدىلىنىپ، ئالدى بىلەن ئارقىسىنى نېمە قىلىپ تۇرۇپ، يەنە بىر نەرسە ئىشلىدى، بىر قېرىندىشىمىز دېدىمغۇ، ئاشۇ مۇشۇ. بۇ بەك ياخشى بۇ. كېيىنكى نېمىسىگە ئۆتسەك. مانا. ئاللاھتىن باشلىدى، شۇنداقمۇ؟ ئاللاھتىن باشلىدى. ئاستا شۇ بىرسىنىڭ ئېيتقان قۇرئان كەرىمدىكى 99 ئىسمىنى ئېيتقان بىر ئىلاھىي، ئىلاھىي دەپ قويىدىكەن تۈركلەر. يەنى ئاللانى كۈيلىگەن ناخشا. شۇنىڭدا بۇ نېمە بار. مۇشۇنداق چىقىدۇ. ئەر-رەب، ئەر-رەھمان. ئىشتە ئالمىشىدۇ. مۇزىكىنىڭ رىتىمى بويىچە. مانا سول تەرەپتە رەسىم، ئوڭ تەرەپتە مەناسى، ئايەتلەر. مۇشۇ بويىچە ماڭىدۇ ئەمدىچۇ. مۇشۇندىن پايدىلانساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئۇنداق بولسا، بۈگۈن مېنىڭكى سىلەرگە تەۋسىيە قىلىدىغان ئەسمائىل ھۇسنا تونۇشتۇرۇش مۇشۇنچىلىك بولسۇن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى جانلىق يايىن مۇشۇنىڭدا تامام بولدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.